سلام أملاخ نعخم يخون كبرات حوات سقا قويتانا مدحينا يسكرسوس نعخاتكم يخون حجوين كنكسلا إنا ذات بيت دانيال معرف عسرت حد إنا بس إحنا نرنا قدما يكفال كساب فقد عسران شعاتن بس إحنا نرنا حجوين كاب فقد عسران شعاتن أتحيزنا كنكسلا إنا ملوين أين ودا إنا حجوين أزياء زبرتعتن سفيح مجلسي زلوان تنبي دانيال معرف عسرت حدا أب سلست خفال جيرنا أينا خنا مهرة الجخا كلا أي كفال تنبي أينا مو زيابير مسكن المن تعنا هيبو نزين خن مهر عدل سلزهابنا نعمل خزينة نمسكنه ما اسكي زيابير كجل سلنا نزي قدس قالو ما نمسك وأمره ወይ ብትምርቲ ክገልጾ ኣይክእኒ እግዚአብሔር ባዕሉ ብመንፈሱ ናብ ኩሉ ሓቂ ዘበለ ስለዝገልጸልና ጸሎት ጌርና ክንከፍቶ ኢና ነጥቃልሞ ሓቢርና ንጸሊ ኣቦ ኩሉ ዝከኣለካ ልዑል እግዚአብሔር ኣቦ ነመስግነካ ንባርኸካ ለና ጎይታይ በዚ ግዜ እዚ በዚ ሰዓት እዚ ነቲ ንዓለም ምስጢር ኮይንዋ ዘሎ ቅዱስ ቃልካ ክነጽንዕ ዕድልን ግዜን ስለዝሃብካና ኣቦ ነመስግነካ ለና ንስኻ ምሳና ይኹን ቃልካ ግለጸልና ናብ ኩሉ ሓቂ ዘበለውን መርሓና ንሰምዖኻ ኩሎም በረኸትካ ስደደሎም ስለስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣሜን እሞ ክቡራት ኣሕዋት ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 11 ክንርኢ ከለና ጥልቕ ዝበለ ትምህርቲ ኣለዎ ብፍላይ ካብ ፍቕዲ 29 ፍልይ ዝበለ እሱ ኸ እንታይ እቲ መንፈሳዊ ናይታ ጸረ ክርስቶስ ናይታ ሰሜናዊት መንግስቲ ዝብል ይገልጾሞ እቲ ቀደም ዝተማሃርናዮ ቅርኒ ዝብል ርኢና ነርና ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 8 እሱ ናይታ ጸረ ክርስቶስ ምልክት እዩ ሲምቦል እዩ እንደገና ኣብ ራእይ ዮሐንስ ካ በአራዊት ይመስለይ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 11 ግን ብሰሜናዊ ንጉስ ናይ ሰሜን ንጉስ ናይ ደቡብ ንጉስ እንዳበለ እዩ ንኽልቲኦም ዘዋድሮም تناي سمين نجوسجين نتناي سارة كريستوس التمالخ تيامو إذا سارة كريستوس النبلا بخمي كم تمعبل أبز حالة فرينا لنا مجمرة ناي روما إمبيري نيرو جزءات ناي روما أرماويت روما تباهيلا أب أوروبا تم حضر زنبرات دحراي جنا انتاي كم زغيرت كفقد عسران تشعاتن جنا كال كم تقدم أي زي كونه كم دتنس رينا نيرنا أبز حالة فمالتي جينا جزءات ناي روما خنري خلنا ولا بناي تاريخ ناي عالم مجمرتا أرماويان يما حضر نيروم أغسطس كيسار جوليوس كيسار زبحالو كاب حمش سمين سالسان شو منتن جنا إتي ناي أرماوي روم تغيروا بناي روماوي بيت كريستيان كاثوليك تتكيو نشحن كل التميتن سوسان زا أكلكا نهزب كريستيان كم زا سدلب أب سلطان نيرا نتوم وتهدرات بملآكا نتوم كريستيانات بحوي أب قدل بمصدافن كم إكزيبيشن بأنبسا بنبري كم زولوها كم زقبرت مزاقبتي ناي تاريخ يقلص الله حجي أبزا فقد عسران شعاتن بتا مدبت الزمن تماليسو ناب دبوب كخيط جناخة دحراي جيزيس كم تقدم أي كخون يلولو جيب زناي نريو كل جزء عبلاليت تاناي سمين نجوسيا تناي سمين نجوس عبلالي كل جزء تناي دبوبكا تسعري يقطملو كم دعبلو خا نرى مالتي حجي زناي سمين نجوس يلولو ناب دبوب كخيديو نبدأ خيديو دبوكا انتاينا لنا بعد جبسي زمالختي تناي سمينكا بعد سوريا قالوا تهاجراتي زمالخت ير مالتي حجيكن انتاي يغيرالو قرص يغيرالو مالتي ملكو يغيرالو مالتي حجي تايلولو كم تقدم اي كخوني تدحراي جزيسي كم تقدم اي كخوني فولي مالتي زي حجي مو مراكب كابكتيم كمزاين مو كشبرن كملسين قبل عليتا قدستي كيدان كخوري كجبروني كملس نتوم ناي نتا قدست كيدان زحادة قدما انتاي كسوم ايو حجزا قدست كيدان زحادة قوا إلوالو لبزي حجي قدست كيدان زحادة قوا إلوالو إذا قدست كيدان إلوالو اتي كيدان اب زداقم معرف 14 تخلته لتخت قبرو زعززكم كيدان 10 قالادما قلصلكم أكل تسألات إمنخا صحافه حجينا تعسرته تزازا زحادقو نعاتهم سيكو سمعهم يبقى يزبل له دحر قلاص ما ابو قومي زيا خنسف لا يقبانا بيستفل عليه ملكعات اب تنبي دانيال ابو زح بوتاتات انتايرينا لنا هايمانوتن بوليتيكان كم بالتحواوس
كم التحاوس رينا لنا أب تنبي دانيال معرف كلته حاسين مريت تحويسو كم زرع خايز بولو إزي بوليتيكان هايمانوتن كم تحاوس مالتي بزحج زلنا جزء يفصل ماله بريء نجار أبزلنا جزء وان مالتي أبزخا كلاس أمو أبو كأمو يلولو إزي كلاس أمو أرمي يلو بتناي كينج جيمس فيرشن حيلي بوليتيكا مالتي مستناي سمين نجوس انتاي كم زقبر كم زقاقم نتا مقدس نتا عردن كركسو جي أبزي نريو كل جزء انتاي لكم نيره كاب فقد عسران شعاتن ننجو بزعبا بيت مقدس أيكوننا الحجنا مدرا بيت مقدس أيكوننا الحجنا سنة السو حالفنا إينا تماهرنا مالتي حجزي كلاس ما بكوم نتا مقدس نتا عردن كركسو نتناي كل ما عالتي مسوات كوجدو نتزت فنفن نجركا كوم يلنا مالتي أبز حلفت زيا قليتنا نرنا نتا مقدس ناي قويتنا مرحينا يسوس كرسوس أب سماي كوينو أقول زكايد الله دلو نعا نمتاي نمقبار مالتي نمركاس أبز مدرزي زيد النجارات أنصارنا يسوع كرسوس كم زجبرو حدا كابو انتاي نتي ناي مسواتي ناي كل ما عملت مسواتي سي كوجده يلولو انتاي وجدوا له انت رأينا حدا جزء تماهرنا هنا أبرامويت بيت كريستيان كاثوليك نتي مسواتنا يقويتانا مرحينا يسوع كرسوس بقدس قربان جيرو نتي حبستي مس الليلو انتاي يملو ازي سجا ناي قويتانا مرحينا يسوع كرسوس صلوا سلز قبرنا له تغيري نتي وينخا مس الليلو خا ازي دمنا يسوع كرسوس لازم كل جزء كسوا سايد برورلو عندنا اتي حدقت حاتيات كا ناي كل ما عانت مسواتي زخوننا يسوع كرسوس اب ابراهيم معرف شعات درارينا حساب نحوار كم تسوى لنا يزقل زلمو رماويت بيت كريستيان كاثوليك اتوم كهنات حاتيات نحدقنا بمبال نتناي مسواتنا يقويتنا مرحينا يسوع كرسوس تاي قبرولو كنت قبرولو مالتي حاتيات كحدق زخل بزيكا اغزيابير بزيكا قويتنا مرحينا يسوع كرسوس قال يلن عندنا امال دنتكا مونغنيا يبلو امنا تيموثوس ات مونغنيا تسب زخونه كريستوس نسيو امونغو سبن املاخ اندبولخا ازخا مريم قدس مريم بمتاوخا نتنا يسوع كريستوس نبيته مقدس أقولت نتاي قبرولو كنت قبرولو كلن اتن ابتا قدس زركبا بمولن كنت قبرولو قنديل برهان رينا نانا قنديل برهان متاي زمالكت وانجيل مالتيو ابتناي داركي ايج زنبرولو غيزه مصحف قدس نخي زرغا نخي سبخ نخي ترغم تتعنقصو زنبرو نعوت الله اتمعلتا وزبرس زنبر برهان نعو بمقاومم كمان نتي ناي كل معالتي أقولت ناي بيت مقدس يقاومو كم زنبرو بقولو كابزي تنبي دانيال كان نخلينا مالتي ما زات فن نجار كقوم يميلوا له زتاوتاتي أبسكيل معرف شمنتر إننا زي تاوتات مالت زفن فن يلورلو ما أكلناي أملوخ تاوت من ينتدعيكم برماويت بيت كريستيان كاثوليكا أبتي وشتو انتدعيكم بزح مرموتات على بزح مسلتات على مالتي قال خانتاي ساندي كابتا قدستي مع سنبت قدام شبعيت معانتي بارخان قدسان يبلنا اب زصات اسراف والشمانته تا شبعيت معانتي كنا نا اغزابير املاكا سنبت يزبلا حجي رماويت بيت كريستيان كاثوليك نزا قدس زخونه سنبت نابتا قدامي سنبت سماي مدرن تفطرلو ناو بمقيارا انتاي زفن فن نجر انتاي غيرالا اقيمالا مالتي سلازي ساندي كم سنبت غيركا موساد حاده كابتي ابقن اغزابير زفن فن زركس النجارات مالتي دحر ابتانا 32 فقر 32 تنبي دانيال 10 حاده 32 نتوم نتا كيدان برسي ان زبدولسي نقابطره كسحتوم يزنقابطره تاي مالتي لسلس قالات مالتي نمسحات ገለገለ ሰባት እንታይ ገብሩልካ ይመስል ደቀባጥሩልካ አለው አታወድ ክርስቶ አታስኻኮ ንበይንኻ ከመኻኮ የለ እንዳበሉ ሓደ ነገር ስለዝደልዮም ከባኻ ማለት ሕጂ ሓደ ሰይጣን ድጥቀመሉት ናይ ጸረ ክርስቶስ ኣብ ካላይ ተሰሎንቄ ሎ ብምጥባርን በኃይል ትእምርትን ይዝመጽ ይልወሎ ጥበራ ሓደ ካብቲ ሰይጣን ድጥቀመሉ መታለል ማለት ይሞ ነታ ኪዳን ብረሲእነት ዝበደሉ ሲልወሎታይ ማለት ነታ ኪዳን ብረሲእነት ዝበደሉ ሲልወሎ አንተ ወይም ቢብናያ ነርና ኣብ ዘዳግም ምዕራፍ 4
فقدي عسرتو سلستلنا كومين زراقم سلاسان حادن فقدي عسر شدشتوين قالنا نتي كيدان يلورلو برسي إن زفروس يلورلو نتوم عسرت تأزازات زفروسو زخونا يكون ولا كريستيان يكون ولا خالي يكون نتوم عسرت تأزازات زفروسو نعاتهم انتاه قبري كسحتومي نتوم حزب أملاح جين كسحتوم يكلني نتوم كيدان زلوم نتوم أبلبهم عسرت تأزازات زلوم جين كسحتوم يكلني وانا علامة نايتي سارة كريستوس أبكالايت سولونك معرف كلته قالكم اتم مفرس حقيلو قريس والله تحتي لنا دحرينا كام معرف كلته فقد شو تشعت بينا اتي مفرس حقيلو والله مالتي مو نتوم مفرس تحقي نت كيدان برس إن زبدلو الناك أبات أنا تحقبرمي كسحتومي كدانا جرومي ستيل حجوين سر كريستوس من يدانا جرالون تلاينا نتوم عسرت التزازات عيدلنيو نحنا بأمنتنا دحنا سجاينا دحنا حقنا أوريتيو زي عيدلنا نزولو نعاتهم نخدانا جروم قليلو أبزراقم سلاسان حدن كم بقولكم زراقم سلاسان حدن فقدي عسرتو شدشته እግዚአብሔር ድማ ንሙሴ ቦሎ እንኻ መሳቦታትካ ክድቅሲኻ እዚ ህዝቢ እዚኻ ክትንስዩ ደድሕሪ እቶም ናይታ ኣብኣ ዝኣተውዋ ዘሎ ምድሪ ጓኖት ኣማልኽቲ ክምንዝርዩ ሓዲጉንኻ ነቲ ምስኡ ዝኣተኽዎ ኺዳን كفرسوي حد يقولنا نتي مسؤول زعات أخوه خيدان كفرسوي خيدان تنتهي إلى أبزداقم معرف 14 سلسة إذن 10 تأزازات ويك 10 قالات إلوان على زوين أبز حلفة رينا إننا قربنا ندقاقم ودلنا فجي أفرد سلسان سلسة إتوم تأيبان هزبخا نبوزحات كمهوريوم قناخل نقرب جيزي بسيفي بحالهالتان مركون ببزبزان كورك يوم لنا مالتي እጂ ኣብ ፍቅዲ 30 ክልተን ከም ዝገለጾ ንኣምላኽ ዝፈልጥ ግና ክብርትዕን ክገብርን ንኣምላኽ ዝፈልጥ ታይ ማለት እዩ ንኣምላኽ ዝፈልጥ ማለት ኣብ ቀዳማይ ዮሐንስ ገሊጽዎ ኣሎ ትእዛዛት ኣምላኽ ዘይፈልጥ ንኣምላኽ ይፈልጥ ይክንብሎ ኣይንኽእልና እሞ እቲ ሕጊ ኣብ ልቡ ዘሎ ንሱ ኣምላኹ እግዚአብሔር እቶም ሕጊ ኣብ ልቦም ዘይብሎም ግና ንኣምላኽ ኣይፈልጦን ኣነ ፈልጠ ዝብል ትእዛዛቱ ካዘይ ሕልዎ ንሱ ሓሳብ ይልወሎ ቀዳማ ዮሐንስ ምዕራፍ 2 ከይድኩም ክተንብቦ ትኾኑ ማለት እዩ እጂ እቲ ንኣምላኽ ዝፈልጥ ህዝቢ ግና ክብርትዕ ክገብርን ይልወሎ እቶም ጠይባን ህዝብኻ ንብዙሓት ክምህር እዮም ኣራይ ንቁሩብ ግዜ ብሰይፍን በሃልሃልታ ምርኩሓውን كورك يملنا إذا حجي معاسيو اندحر إلنا إذا حجي نزارة ولا لنا كفار عسران شعات نزارة ولا لنا كاب حمش يميتين سلاسان شومنتن كساب 10 شوعات 9 شومنتن إجي كفار عسران شعات كسع مود داتا النريو كسع مود داتا أنا زي معرف 10 حدا زي كونسي كاب كساب فقدي 4 ولا ده كساب فقدي 4 زول حجي زي إنها كاتاكامبوت راح يدعل الباك نايتهم كريستيانات أب أوروبا زسيو فلوس زنبورو روماويت بيت كريستيان كاثوليكا أنت تقبل كم زنبرت يزقل سلنا حجي الساتهم يمهر نيرهم بحكي أبتجيتي مصحف قدس كوبي بزحين برن جين بزك قالوا متن يسبكون يمهرون كم زنبورو جين بسيفي بحالها بمركو ببزبزا كورك يميلنالو كم استسيفوا مالت قاليهم بسيف استسيفوا نيروم بحالها تحوي زنودو نيروم كموين مس كم اكزيبيشن اب ادباباي مسنبسا مسنبري يباسوم نيروم مالتي زي كم استفصمه يገልጸናሎ ግና ኸን ቁሩብ ግዜ ይዝብለና ደሎ ንቁሩብ ግዜ ንስተወሰነ ግዜ ዳንበር ክሳዕ መወዳእታ ዓለም ኮሚሉ ይቀጽል ማለት ኣይኮነ ንስተወሰነ ግዜ ክብለና ከሎ ንሽሕን 260 ልክዕ ምስታ تمي دانيال شوعات عسران شمانتن دحرنا زمناتن فرقا زمنكا أبيدو كوهابي ميلنا له زي حجي نقرب جيزة نستوسنا جيزة مالتي بدحريجين تطوق بالمال شخا كم زل عل
ኣብዚ መጽእ ዘሎ ግዜኻ ትንቢታት ናይ መጽሓፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ እዚስ በቲ ምድብ ግዜ እዩ ዝኸውን ሞ ካብቶም ጠይባን ሓያሎ ክሳዕ ዘመን መወዳእታ ምንቲ ክኹልዖምን ከጽርዮምን ከጻዕድዎምሲ ክወድቂኦም ኣብዚ ሕጂ ኣብቲ ናይ እንግሊሽ ምንቲ ክፍትኖም እያ ኣብዚ እንታይ ዝብለና መሲልኩም ምንቲ ክፍትኖም እዩ ዝብለና ኣብዚ ናይ ኣብቲ ናይ እንግሊሽ to try them ይብሎ ክፍትኖም ማለት እዩ ዳዊት እንታይ ኢሎ ኣብ መዝሙር ዳዊት 26 ፍቅዲ 2 ፈትነንን መርምረንን ይብሎ ወእግዚአብሔር ንልበይሲ ፈትኖን መርምሮን ከም ዝበለ ይገልጸልና ሞ እግዚአብሔር ይፍትን እዩ እዚ ጸበባ መከራ ሽግር ዘምጻሎም ምኽንያት ክንደይ ክኹልዕዮም ካው ገሊኦም ካ ዘይኩልዑ ለው ገሊኦም ካ ድተርፉ ለው ማለት እዩ ሞ ሕጂ ስለዚ ሲ በቲ ምድብ ግዜ ክኸውን እዩ እቶም ጠይባን ሓያሎ ክሳዕ ዘመን መወዳእታ ምንቲ ክኹልዖም ምንቲ ክፍትኖም ማለት እዩ ከጽርዮምን ከጻዕድዎምሲ ክወድቂዮም ማለት ክስየፉ እዮም እዚ ክወድቂዮም ኢልዎ ደሎ እንታይ ማለት እዩ ከም ድስየፉ ከም ድወድቁ እጂ ገሊኦም ክኽሕዲኦም ገሊኦም ካ ከኣምንዮም እጂ ልክዕ ከምቲ ኣብ መሳፍንተ 7 ፍቅዲ 4 ዘሎ ንጊደዎን እንታይ ኢልዎ እዚ ህዝቢ እዚ በዚሕ እዩ ስለዚ ክፍትኖም የሞ ናብ ማይ ሩባ ኣውርዶም ኢልዎ ማለት እዩ እቶም ብኢዶም ድሰትዩ ንበይኖም ፍለዮም ኢልዎ ማለት እዩ እቶም ተደቢሮም ሰትዩኻ ንበይኖም ስለዚ በቶም ብኢዶም ድሰትዩ ቦም ገይረ ካብ ሚድያን ከድሕነኩም ኢልዎም እሳቶም 300 ተሪፎም በዞም 300 ገይሩ ጊደዎን ምስ ሚድያን ከም ዝተቃለሰ ይነግረና ሕጂ ብዝኻ እንታይ ምንቲ ክፍትኖም ኢልዎ መከራ ሽግር ከም ዝመጾም እግዚአብሔር ፍቂዱ ማለት እዩ ሕሊፍ ይህቦ እቲ ምድብ ነገር እዩሞ እቲ ንጉስ ከም ፍቃድ ክገብርን ርእሱ ከልዕልን ኣብ ልዕሊ ኣምላኽ ዘበለ ክዕበን ኣብ ልዕሊ እቲ ኣምላኽን ኣማልኽትን ድማ መስተንክር ክዛረብ እዩ እቲ ቁጣዓ ክሳዕ ዝፍጸምሲ ክሰልጠሉ እዩ ይብለና ኣብዝኻ እቲ ቁጣዓ ክሳዕ ዝፍጸምሲ ክሰልጠሉ እዩ ወለብዚ ፍቅዲ 36 ክንርኢ ከለና እሞ መዓስዩ እዚ ንጉስ እዚ ዝዕበ ነይሩ እንተዳኢልና ልክዕ ኣብቲ ድበልኩኹም ካብ 538 ክሳብ 1798 ኣብ ዝነበረሉ ግዜ ማለት እዩ እሞ እቲ ንጉስ ከም ፍቃዱ ክገብር ማለት ከም ድልየቱ ከም ፍቃድ ኣምላኽ ኣይኮነን ከም ድልየቱ ክገብር እዩ ኢልና ኣሎ እንታይ ክገብር እዚ እንድሕር ኢልና ኣብዚ ናይ 36 ንሱ ክዕበይ ወሎ እዚ ክዕበይ ወሎ ቃል ንሪአና ኣብ ካልኣይ ተሰሎንቄ 2:4 ካልኣይ ተሰሎንቄ እቲ ትዕቢት ኢልዎ ደሎ ንርእሱ ኣምላኽ ስለ ዝገበረ ንርእሱ ከም ኣምላኽ ገይሩ ዝቆፅራ 2:4 ኣብዚ ጽቡቅ ገይሩ ገሊጽልና ኣሎ ቅድም ክሕደት ከይኮነ እቲ ርእሱ ኣምላኽ ምዃኑ እና ኣርኣየ ኣብ መቅደስ ኣምላኽ ክሳዕ ዝቕመጥ ኣምላኽን ቅዱስን ኣብ ዝበሃል ዘበለ ዝተንስእ ዝዕበ ሰብኣይ ዓመፃት ወዲ ጥፋት ከይተገልጸ ተማዓንቲ እያ ኣይትመጽን እሞ ዝኾነ እንተኾነ ሓደ እኳ ይስሕተኩም ብሓቂ ክግለጽ እዩ ብስውር ኣይኮነን ድመጽእ ኩሉ ሰብ ክፈልጦ እዩ ኩሉ ሰብ ክርዶ እዩ ነገር ግን ፈሊጥከያ ማለት ወይ ካብ ወፂኻ ማለት ኣይኮነን ምስትውዓል ምርዳእ ክህልወና ኣነ ንስኹም ግን የድልየና ሞ ዝዕበ ሰብኣይ ኢልዎሎ እንታይ እቲ ትዕቢት ተዳኢልና ዝዓበየ ትዕቢት ናይቲ ጳጳስ እንታይ ይድብል ኣነ ወኪል ናይ ክርስቶስ እየ ኣነ ኣምላኽ እየ በቃ ኣነ ኣብ ስጋ ዝተገልጸ ክርስቶስ እየ ክሳዕ ዝብል እዩ ኮይኑ ደሎ ሕጂ ማለት እዩ ሕጂ ንሱ ከም ፍቃዱ ክገብር ርእሱ ከልዕል ኣብ ልዕሊ ኣምላኽ ዘበለ ክዕበን ኣብ ልዕሊ ኣምላኽ ዘበለ ክዕበን ኣብ ልዕሊ እግዚአብሔር ዘበለ ዝዕበ ኣነ ወኪል ናይ ክርስቶስ እየ ይብል ሓደ ኣነ ሓጢአት ክሓድግ ይኽእል እየ ይብል ሕጂ ሪኢኹም እዚ እዩቲ ትዕቢት ኢልዎ ደሎ ኣበይ ክዕበን ተራኢልናኻ ኣብ ልዕሊ ኣምላኽ ዘበለ ክዕበን ኣብ ልዕሊ እቲ ኣምላኽ ኣማልኽቲ ዝኾነ
ጎይታ ዝኾነ ክርስቶስ ኣብ ልዕሊ እንታይ ይገብር ይዕበ ማለት እዩ እዚ ትዕቢት እዩ ናይ ብሓቂ ኣብ ዓለም ሙሉእ ዘይ ቀረማዊት ቤተክርስትያን ካቶሊክ ሓጢአት ክሓድግ የትኽእል ትብል ካልእ ቤተክርስትያን የላን ኣብ ዓለም ሙሉእ ማለት እዩ እንደገና ኸ እሱ ጥራሕ ዘይኮነሲ ኣነ ኣምላኽ እየ ዝብል ዝፋን ኣለዎ እንደገና ኸ መራሒ ናይ ዓለም ሙሉእ ናይ ሃይማኖት ከም ምዃኑ ዝገልጽ ስለዚ እዚ መስተንክር ክዛረብ ኢልዎ መስተንክር ዘገርም ነገር በቃ ድንቅ ነገራሲ ክዛረብ እቲ ቁጣዓ ክሳዕ ዝፍጸምሲ ክሰልጠሉ እዩ እቲ ቁጣዓ ኣምላኽ ክሳዕ ዝፍጸምሲ ክሰልጠሉ እዩ ነው እንጂ ምስቲ ናይ ዳንኤል 7:25 እስክንርኺቶ እቲ ግዜሲ ይሰልጠሉ ኻ ብዙሓት ካ ይስዕብዎ ብዙሓት ካ ይኽተልዎ ከም እንዳበለ ከሎ ብዙሓት ይኽተልዎ እዚ ናይ ሰይጣን ነገር እዩ ዘገርም ነገር እዩ ማለት ኣነ ኣምላኽ እየ እንዳበለ ሓጢአት ክሓድግ ይኽእል እየ እንዳበለ ብዙሓት ይስዕብዎ ምኻ ይሰልጠሉ ይካወነሉ ማለት እዩ እስኪ እዚ ኣብ ትንቢት ዳንኤል 7:25 እንዳተሓሓዝና ምዛ ትምህርቲ እዚኣ ክንመሃራ ኢና ትንቢት ዳንኤል 7:25 ኣብቲ ልዑል ከዓ ናይ ትዕቢት ቃል ክዛረብ ይኹም ተመሳሰል ማለት እዩ ምዛ ፍቕዲ 36 ነንብባ ዘለና 7:25 ኣብቲ ልዑል ከዓ ናይ ትዕቢት ቃል ክዛረብ ነቶም ናይ ልዑል ቅዱሳን ድማ ከጽንቶም እዚ ብግብዶ ይፍጸም ኣሎ እዚ ክንዳናገር የብልና መንያ ንክርስቲያን ዘጽነተቶም ኢልና ንሕሰብ መንያ ኣብዛ ዓለም እዚኣ ንክርስቲያናት ዘሰየፈቶም መንያ እንተዳይና ሮማዊት ቤተክርስቲያን ካቶሊክ ብደም ቅዱሳን ሰኺራ ምስራ ኸዋሲ ተገረምኩ ኢሉ ዮሐንስ ኣብራ ዮሐንስ ምዕራፍ 17 ተገረምኩ ኢሉ ወካ ተገሪም ተደኒቁ ብደም ቅዱሳን ሰኺራ ምስራ እዚ ስኽራኒ ብደም ቅዱሳን ዝሰኸረት ቤተክርስቲያን ማለት እዩ ስለዚ ከጽንቶም ዘመናትን ሕጋትን ክልውጥካ እዩ ሕግታት ቀይሩ ተማሂርና ምዕራፍ 7 ሕግታት ቀይሩ ንሳቶም ካ ክሳዕ ዘመናትን ፈረቓ ዘመን ኣብ ኢድ ኳብዮም እንደዚህ ሕጂ ክሰልጦ ይልወሎ ንሽሕን 260 ዓመት ዝኣክል ኣብ በረኻታት እንዳኸዱ ንክርስቲያናት ኣይገብርዎም ነይሮም ይስይፍዎም ነይሮም ይኣስርዎም ነይሮም ማለት እዩ እዚ ዳርክ ኤጅ ተባሂሉ ዝፅዋዕ ናይ ጸልማት መዋዕል ዝነበረሉ ግዜ እዚ ድገልጸልና ደሎ ፍቕዲ 37 ንኺድ 11 ትንቢት ዳንኤል ፍቕዲ 37 ኣብ ልዕሊ ኩሉ ክዕበ እምበር ንኣምላኽ ኣቦታቱ ኣይከቕልበሉን ነቲ ሃረርታ ኣንስትን ንኣምላኽ ዘበለንካ ኣይከቕልበሉን ሕጂ ክልተ ነገራት እዩ ዘየቕልበሉ ደሎ ሓደ ንኣምላኽ ኣቦታቱ ኣይቕልበሉን እንደገና ንሃረርታ ኣንስቲ ኣይቕልበሉን ንኣምላኽ ዘበለውን ሰለስተ ማለት ንኣምላኽ ዘበለውን ኣይቕልበሉን ትኩረት ኣይገብረሉን ንኣምላኽ ኣቦታቱ ኣይቕልበሉን ክብለና ከሎ እንታይ ማለት እዩ እንተዳኢልና ኣብ ራእይ ዮሐንስ በኣመንዝራ እዩ ዝገልጻ ኣመንዝራ ማለት ሰብኣያ ዝገደፈት ዝመንዘረት ናብ ካልእ ዝኸደት ማለት እዩ እሞ ሮማዊት ቤተክርስቲያን ካቶሊክ ታሪክ ክንርኢ ከለና ሕጂ ክሳብ ሕጂ ኣብርሃም ይብሉ እዮም ይስሐቅ ይብሉ እዮም ኣብቲ ናቱ ቤተ መቅደስ ተዳኺልኩም ናይ ኩሎም ቶም ሐዋርያት ስእልታት ኣለዉ ማለት ግን ከም ናይ ኣቦታቶም ዶ ይኸዱ ኣለዉ ሒዙ ንኣምላኽ ኣቦታቶም ኣይከቕልበሎም ከም ኣብርሃም ዶ ይኸዱ ኣለዉ ከም ይስሐቅ ዶ ይኸዱ ኣለዉ ከም ጴጥሮስ ዶ ይኸዱ ኣለዉ ንኣብነት ቅዱስ ጴጥሮስ እንታይ ዝገብር ነይሩ ንማርያም ዶ ለምንለ ይብል ነይሩ ቅዱስ ጴጥሮስ ኣይብልን ነይሩ ጣዖታት ዶ ኣይምልኽ ነይሩ ምስልታት ዶ ይሳለም ነይሩ ኣይሳለም ነይሩ ሕጂ ቅዱስ ጴጥሮስ ይብሉ እዮም ሮማዊት ቤተክርስቲያን ካቶሊክ ኣብርሃም ይብሉ ይስሐቅ ይብሉ ያዕቆብ ይብሉ ሴንት ጄምስ ድብል ኣብዚ ኣውሮፓን ኣሜሪካን ካናት መሊ መዓት ቤተክርስቲያናት ኣሎ ግን ከም ናይ ኣቦታቶም ዶ ይኸዱ ኣለዉ ተራይካ ኣይከዱን እዮም ደለዉ ልክዕ ከም ናይ ኣይሁድ ማለት ኣይሁድ ውን ከም እዮም ነይሮም ንሕና ደቂ ኣብርሃም ኢና ንሕና ደቂ ሳራ ኢና ካበይ ሓራኽ ተውፃእና ትደለኻ ይብሎ ነይሩ ንስኻትኩም ደቅቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም ደቂ ኣብርሃም ተትኾኑ ግብሪ ኣብርሃም ምገበርኩም ነይርኩም
حجنا رمايت بيت كريستيانين ناي أيهودين زماساسلو نجارات هذا نحنا دك أبراهامينا نحنا كم زي رمايت بيت كريستيان كان تايتون نحنا قداميتي نهاوريات بيت كريستيان يقولوها أما خا كمتي نيابوتاتهم سينور دلو أي نورونهم سلزي بقلت مسح قدس أي كقبلهم نيابوتاتهم نأملاخ أبوتاتو أي كقبلوني تكرت أي قبلوني أملاخ إسرائيل أملاخ أبراهام أملاخ يعقوب تكرت أي قبلوني نعو قديفهم تأوتات يوم زوم بقولون نأملاخ أبوتاتهم قديفهم نأملاخ أبراهام أملاخ ناي بيتروس سنت بيتر زبال الفاتيكان الله قدس بيتروس زبال بيت كريستيان الله جن بشم قدس بيتروس تسميدو تفلت يا بيت كريستيان كمتي قدس بيتروس قبرو زنبرخه ينور دلو شم سماو ترى لكع كم أيهود مالج لكع كم ناي أيهود يوحنس نتايلو أتم ولد أتمان يلو كريستوس كان تايلو نسخاتكم دكتي أبوهم ديابلوس يخميلو أبراهام أبو ألنا عند أبوكم أيتم مكحيلهم يوحنس أبراهام أبو ألنا يلكم أيتم مكحو إجابير كابز إمنزي ولد كتنسي إلو مالج هجي كالخه انت ديقلو بلدلو ترايلا نتي هاررتا انستي ايقلو بلنيم ابرمايت بيت كريستيان كاثوليك انت دا اباتي خونكا وين دحرقش خونكا ايتمرعنها دياقونات توم بيشوبس كاردينالس تبحالو ايمرعونيو سلازي اخا هاررتا انستي ايقبلنيم لو نسبيتي أي قبولوانه أي مرعوانه حجي نامنت اتي باباس دلو حجي ناي رمايت بيت كريستيان كاثوليك سبيتي زبحال يقول وتوم كهانات أنستي زبحال يقول لهم حجي نتنا أنستسي أي قبولوانه يقول مني حجي إذا قبوديو ما تحب كنت ساودي أي كونه أما تحب قدسي حمات بيتروس زبلالو بيتروس مرعوين كلهم حواريات كيام نيرهم مرعوات يوم نيرهم بيتروس مرعو كم زنبر مصحف قدس يقلصلنا اماتيوس شومنته فقد 10 4 10 5 ترى امبينا حمات بيتروس زبلالو دياقونات كمرعولهم قدامي تيموثاوس 3:12 ኤጲስቆጶስ እንዳበለ ሰብአይ ሓንቲ ሰበይቲ ብሎ ማለት ናይ ግድን ፓስተር ወይ ቀሽን ደራ ኮይኑ ክምርዖ አለው ግድን በቃ ግድን ከመገሩ ኣብነት ዳ መخفون ማለት ስለዚህ እግዚአብሔር አምላክ ዝፈጠሮ በኤደን ገነት ንሕና ከነፍርሶ አይንኸኢልና ቀሺ ክምርዖ ይብሉን ጳጳስ ክምርዖ ይብሉን ኢልካ እዚ ዘይ መጽሐፍ ቅዱሳዊ ስለዚህ ነቲ ሃረርታ ናያንስቲ አይክቅበልዎን ይምልወሎ እቲ ሳልሳይካ ለአምላክ ዘበለኻ አይክቅበልዎን ነቲ ስርዓታት ናይ እግዚአብሔር አምላክ አካይዳ ናይ እግዚአብሔር አምላክ ታይገብሮን አይቅበልዎን እንታይ ዳአለም ድቅበሉ ፍቅዲ 38 ኣብ ኩንዱስ ነቲ አምላክ ዕርድታት ከኽብር ነቲ አቦታቱ ዘይፈለጥዎ አምላክ በወርቅን ብብሩርን ብኽቡር አማንን ብዝኸበረ አቁሑን ከኽብሮ እዩ እጂ ኣብዝኻ ነስተበል ኣብዚኻ እንደገና ሓጅኻ ትድገማላ ኣፍታ ቅድም ኢልና ከም ዘንበብና ኣውሲ ቀላጽሙ ከቁም ነበርና ቀላጽም ኢልዎ ደሎ ምስ ሓይሊ ፖለቲካ ኣኡ ከም ዘقውሞ ፖለቲካን ሃይማኖትን ተሓዋዊሱ ነቲ ህዝቢ አምላክ ከም ዘሳደድዎ ሕጂ ህዝቢ አምላክ ሳደዱ ከለው ኣብ ምዕራብ አውሮፓ ጀርመን መንግስቲ ጀርመን ተሓባቢራቶም ያ ኢታሊ ተሓባቢራቶም ያ ደርጋ አውሮፓ ብምልእታሲ ምስ ሮማ ካቶሊክ ብምዃን ነቶም ክርስቲያናት ንምስያፍ ክሳብ ወታደራተን ካልን ኩሉ ሳይንዳበለት ተሓባቢረን እነ ማለት እዚ ኣብ ታሪኽ ይገልጸልና ሕጂ ታዩ ኣብዝኻ ኣብ ኩንዱስ ነቲ አምላክ ዕርድታት ከኽብር ነዚ አምላክ ዕርድታት ኢልዎ ደሎ እንታይ ማለት እዩ አምላክ ዕርድታት ክብለና ከሎ እዝኻ ትርጉም ኣለዎ ዕርዲ ማለት መኸወሊ መጸግዒ ዝኸውን ማለት ተኻላኻላይ ማለት ወእግዚአብሔር መዕቆብየ ይኻድ ብላሎ ኣብ መዝሙር ዳዊት 31 ፍቅዲ 2 እግዚአብሔር ዕርደይ ይዝብላሎ
እግዚአብሔር ዕርደይ ንሕና እግዚአብሔር ዕርደይ ኢና ማለት እዩ ሮማዊት ቤተክርስትያን ካቶሊክ ከም ዕርዲ ከም መከላኸሊ እትጥቀመሉ እንታይ እንተዳይና ፖለቲካ ሓይሊ ፖለቲካን ሰራዊትን እያ ማለት መኸወሊ ሓገዝ ትጥቀመሉ ማለት እዩ ብዘይ ፖለቲካ ሓይሊ ኣይመሃለዋን ነይሩ ኣብ ዓለም ሙሉ ማለት እዩ ስለዚ ናይ ደቂ ሰባት ዕርዲ ናይ ሰባት መኸወሊ ድጥቀምሉ እንታይ ዳራይና ፖለቲካ ማለት እዩ ሓይሊ ምክልኻል ሰራዊት ማለት እዩ እሞ ነቲ ኣምላኽ ዕርድታት ከኽብር እዩ ማለት ንዑ ትኩረት ክገብረሉ እዩ ንዑ ደገፍ ከም ዝገብረሉ ክንግንዘብ ንኽእል ኢና ማለት እዩ እስኪ ኣብ ኢሳይያስ 17:9 እዚ ዕርድታት ኣብዛ ምድሪ እዚኣ ከም ዕርድታት ገይሮም ዝቆፅርዎ ነቲ መከላኸሊ ሓይሊ ናይ ሰራዊት ይኹን ቀፅርታት ይኹን ንዕኦም ከምኡ ዝገብርዎ ነይሮም እስኪ ኣብ ትንቢት ኢሳይያስ 17:9 ነንብብ ኢና 17:9 በታ መዓልቲ እትያ እተን ፅኑዓት ከተማታት ከምቲ ብምኽንያት ደቂ እስራኤል እተሓድገ ቦታታት ዱርን ርእሲ ኣኽራንን ክኾና እየን ክባ ድማ እየን ስለዚ ፅኑዓት ከተማታት እዩ ማለት ፅኑዓት ከተማታት እዚኣተን መኸወሊ ፀላኢ ንኸይመፅእ ከም መከላኸሊ ማለት እዩ ኣብዚ ግዜና ዝኸ እንታይ እዩ እቲ መኸወሊ ወይ ከዓ መከላኸሊ እንትበሃል መከላኸሊ ተኸላኻላይ ሓይሊ ሰራዊት በቃ ምክልኻል ሰራዊት ከም ዕርዲ ትጥቀመሉ ደላ ሮማዊት ቤተክርስትያን ካቶሊክ ማለት እዩ ፖለቲካ መሳርሒ ግብርታታ ንምፍፃም ፖለቲካ መሳርሒ እምነታታ ኩሉ ዶክትሪን ኣብ ዓለም ሙሉእ ንምስፋሕ እትጥቀመሉ እዩ ስለዚ እዚኻ እንታይ ኣብ ኩንዱስ ነቲ ኣምላኽ ዕርድታት ከኽብር ነቲ ኣቦታቱ ዘይፈለጥዎ ኣምላኽ ወርቅን ብብሩን ብኽቡር ኣማንን ብዝኸበረ ኣቑሑን ከኽብሮ ኢልዎ እዚ ኣብ ራእይ ዮሃንስ ውን ተደጊሙሎ ኣብ ራእይ ዮሃንስ 18 ነጋዶ ወርቂ ዝነግዱ ካልእ ዝነግዱ ኣብ ራእይ ዮሃንስ 18 ኣብኡ ተደጊሙሎ እንደገና ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 17 ፍቕዲ 4 እንተዳ ከይድናውን ኣብኡ ገሊፅዎሎ እንታይ እዚ ብሩር ወርቂ ዝወደሎ ሓደ እታ ዝሃብተመት ክብሪ ማለት ሃብታም ምዃናታ ቤተክርስትያን ዝገልፀና ማለት ኣብ ራእይ ዮሃንስ 17 ከም ብበልኩም ተደጊሙሎ እዚ ሕጂ ራእይ ዮሃንስ 17 ፍቕዲ 4 እንድሕር ኢና በዚ ከም ዝተሰለመት ኣብኡ ገሊፅዎሎ እታ ሰበይቲ ኸ ቀይሕ ግምጃ ቀይሕ ውፁእ ክዳን ተወንዚፋ ብወርቅን ክቡርን እምንን ዓናቑን ተሰሊማ ነበረት ይብለና ማለት ሕጂ እታ ዝሃብተመት ኣብ ዓለም ብቤተክርስትያን ደረጃ ሮማዊት ቤተክርስትያን ካቶሊካ እዚ ኸ ሃብታም ምዃና እዩ ዝገልፀልና እሞ ብምንታይ ከም ዝተኸደነት ብቀይሕን ቀይሕ ግምጃ ቀይሕ ውፁእ ክዳን ተወንዚፋ ነበረት እዚ ናይቶም ካርዲናል ቢሾፕስ ክዳውንቶም ተዳርኢኹም ልክዕ ከምዚያ ናይቶም ካርዲናል ቢሾፕስ ክዳውንቶም ከምዚያ ብወርቅን ክቡርን እምንን ዓናቑን ተሰሊማ ነበረት ተራኢልናኻ ብሓቂ መዓት ትካላት እዩ ዘሎ ሃብታማት እዮም ኣብ ዓለም እታ ዝሃብተመት ማሕበር ወይ ከዓ ቤተክርስትያን መን እያ ተራኢልና ሮማዊት ቤተክርስትያን ካቶሊክ እያ ስለዚ ንዑ ንምግላፅ እዩ እሞ ፍቕዲ 39 ነቲ ፅኑዕ ዕርድታት ብጓና ኣምላኽ ተሓጊዙ ከምዚ ክገብር እዩ ነቶም ዝቕበሎ ክብሪ ከብዝሓሎም ኣብ ልዕሊ ብዙሓት ከግዝኦም ከም ዓስብኻ ነታ ምድሪ ክኸፋፍላ ይብለና ማለት እዩ ሕጂ ነቲ ፅኑዕ ዕርድታት ብጓና ኣምላኽ ተሓጊዙ ይብለና ብጓና ኣምላኽ እግዚኣብሔር ደይኮነሲ ጓና ካልእ ማለት ካልእ ዘመሓድሮ ካልእ ዝገዝአሎ ማለት እዩ ሞ እቲ ፅኑዕ ዕርድታት ወይ ከዓ መዕቆቢ ዝኾኖም መኸወሊ ዝኾኖም ነኒ ፖለቲካ እዩ ማለት እዩ ስለዚ ኸ ቤተክርስትያን ኣብ ፖለቲካ ትምርኮስ ዘላ ብዘለናዮ ግዜ እንታይ ንኽትረክብ ሓይሊ ንኽትረክብ እቲ ሓቀኛ ቤተክርስትያን ግን ኣበይ ክትምርኮስ ኣለዋ ንዝብል ሕቶ ኣብ ፀጋ ኣምላኽ ኣብ ሓይሊ ኣምላኽ ክትምርኮስ ኣለዋ ደኣምበር ንወንጌል ንመሳለጢ ንድኾነ ነገር ሓይሊ ንኽትረክብ ኣብ መንግስቲ ክትውከል የብላን ኣብ እግዚኣብሔር ክትውከል ኣለዋ ካውያ ሓይሊ ትቕበል ካውያ ፀጋ ትቕበል
كيدو يلو دا أزازنا مني እግዚአብሔር مالتي كيدو نبزل عالم وانجل سبخو زبلنا እግዚአብሔር حيل زهابنا بجبر حواريات ترارينا منفس أملاخ مستقبلو توم حواريات كمين عالم أبسايد جيروما مسيلكم አላፍ ጊዜ አላፍ የማሚኖ እዚ ሕጂ አበይ ስለስተመርኮስ ተዳና አብ ፖለቲካ ስለስተመርኮስ ይኮነስ አብ ኃይሊ አምላኽ አብ ኃይሊ መንፈስ ቅዱስ ስለስተመርኮስ ሳግን ጽኑዕ ዕርድታት ኢላ ብጓና አምላኽ ይዚ አው ብምካል ነቶም ዝቅበልዎ ክብሪ ከብዝሓሎም ኢልዎ ማለት ዕድላት ይቦም ነቶም ዝቅበልዎ ነቲ አራዊት ዝቅበልዎ ነቲ ምስሉ ነቲ አራዊትን ነቲ ማሕቶም ዝቅበልዎ እንታይ ክብሪ كبز حلوم يلو مالتي فقدي أربعة أب زمن مودعتها قنا اتنقص دوبو كقط مولي يتبلك على لا أبزا فقدي أربعة بالتعمي حيا سفح مقلاز زلواي حجي كساب حجي انتاير إنا نيرنا اتي نقص ناي سمين نت ناي دوبو كم زسنفو هنا نرنا مالتي حجيتا نقبر لنا كاب حموشة مساسان شمنتن بقيسنا كسب 10 شمنتن بتحنا لنا نشحن كل التميتن سوسان ويكان زمنات فرع زمنن أبيدك وهابيهم كم زبالو أبي تبي دانيال شوعات 25 زي حجي تفصم الله مالتي نعود زتقعو نعود زفرها نعود كوكاس أرزخل حيل رخيبو إذن أي دوبو مالتي حجي أبا رايوهانس معرف 10 فقد 4 اتا أصلو دما قسلتي بلنا دحارجين كم زحاويت قلت أب تاريخ نرخلنا رماويت بيت كريستيان كاثوليك معرب أوروبا نشان كل تميتن سوسان أب سلطان أبز نبورت الجزء نبزحات كريستيانات تسيف نيرا دحارجين لك كمتا تنبيت زبلا اتا شحن كل تميتن سوسان أبرا يوحنس 10 تخلطوين الله شحن كل تميتن سوسان عامد مستودع لك أب 10 شوعات 9 شمنتن نابليون ناي فرنسا مراحي زنبرة بجنرال بلتير زبحال تلاقيخو كيدو نتي باباس بيس 16 زبحال حيزون فرنسا يوصلوا فرنسا مس وصلوا حدا عامت after اسربيت مسغبره انتي كوينو ميتو مالتي حجي انتي كوينا ازيا اب زمن موداتا غنا اتنغوس دبوب كغطمولي معاسي غطيمولو اب 10 شومانتا ازي ناي دبوب يلودلو حجي انتي نالنا تناي قدم غبسي كالي نبلو نبنا حجي كله منفساوي كوين كاب فقد 20 ساعات النجو منفساوي حجي بدوبوسي كاب اسرائيل دوبو دلان بار غبسي مالتي حجي غبسي ديارامو ني روماويت بيت كريستيان كاثوليك سعيراتا نزول حتى نو ايكونن دحري 10 شوعات 9 شومنتل ابرا يوحنس 10 تحدلو او دحري 10 شوعات 9 شومنتل زمع عبلت ويكا لعل زبلت هاجر من ينترايلنا زي ريفولوشن تلعين نيرو او 10 شوعات 9 شومنتل جميرو ريفولوشن دحر اب 10 شوعات 9 سلستن سبب 9 5 10 شوعات 9 5 كا زي فرنسا ابيوت تلاعيلو سلازي انتاي غيرو مالتي نتي باباس تتحيزو اب 10 شوعات 9 شومنتن تتحيزو مالتي سلازي ابزيا يو غطيمولو اتنغوس دوغبو كغطمولي يولنا ابي اب زمن مودعتا لنا اب زمن مودعتا معاسي زمن مودعتا زبحال معاسي مودعتا زمن زبحال ندحر إلنا اتن زمناتن فرع زمن مستودعا امودعتا ايوتي زمن مودعتا زبحال نفلطو زغبانا اب تنبي دانيال 10 تخلطوين غليصو والله اتي زمن مودعتا زبحال سي معاسيو إلو دانيال نجبريل ملاخ حديثو ونيرو افقد 4 ندحرينا تنبي دانيال 10 تخلطه
فودي شدشته خافوري شدشته بحنا نجمراينا حد يوم كانتي قبل حسين طاطع تجبر على بعض تخدنا قبل علي ماي ترباون دو زبالة سواي إزي زستنكر نجر إزس مودعتا معسك خوني له طيقه قبل حسين طاطع تجبر على بعض تخدنا قبل علي ماي ترباون دو زبالة سواي يمانا يتس أقاميتنا عداونا بسمايا يابيلو على العالمون زمنا زمنات فرع زمني تحيلي أبتو قدس حزبي تقرسهم السعروة كل زي نجرزي كفصم إلو بتنزل عالم هي وكوين زنبر كم حل سمعخو حجي أب زمن مودعتا كم زفصم قليت أو معاسي تزمن مودعتا خير مسبولخا دحر انتاي لو قليت له مسيلكم نزمن زمناتا فرع زمني إلو ولا مالت حجي أتي مودعتا زمن زبحال مودعتا زمن زبحال أبراي يوحنس أب تمي دانيال شمونتا وينالو فوض عسر شوعاتي كسع زمن مودعتا زرائزي كسع زمن مودعتا إنا بلي قلت صنيرو زمن مودعتا زبحال دحري عسر شوعاتي تسعان شمونتا نزلو نابزي انتاي تباهي لسوا مودعتا زمن حجي زلنا يجيزي تاي تباهي لسوا مودعتا زمن تباهي لسوا مالتي حجي أبتي مودعتا زمن قنا اتنقص دوبل كوغط مولي النادلنا إتي عسر شوعاتي تسعان شمونتا تشعين كتاميتين سوسان دتبحالي زمنات فرعان زمنن السم استوده بدحري انتاي تباهي لسوا ناي مودعتا زمن تباهي لسوا حجتي دوبو ناي نقص دوبو كغط مولي الودلو دايلنا نينا بز حالفه تناي منجست دوبو جبس إلنا نينا حكي جبس إلنا نينا فجي أبرا يوحنس 11 أوين بمنتاي مسيل ولو انت دايلنا بجبس تمثيل زولو فرنسا مالت فرنسا بمنتاي تمثيل على أبرا يوحنس معرف 11 إتي قويتهم استسقلوا لا ندابله أو قريت ولو تنببنا بتعمل صبوي فور شوعتن شومنتن نمببو مسكرهم مسفلصهم خا إتي كم معهم زوج أراويت مساعتهم وق خجبرن كسعرهم كقتلهم كلنا حجي زجرم نجر نايسمين نجوس مكريستيانات كم زت سنتهم بحال تحوي بسيف إنا نيرنا كلتيوم سمينن نجوس النجساسي مكريستيانات كلتيوم أصنيتهم ما يمكنهم حجي زناي مسكرهم مسفلصهم خا إتي كم معهم زوج أراويت ولا زناي فرنساي زناي ريفولوشن ناي فرنسا أبيتي مساتاتهم تاي وقخ قبرن كسعرهم كله ريخو ريساتاتهم كا أبدا واي إتا قويتهم اتسقل لا منفسا وحسابك سودو من قبسن اتبال عباي كتما كترف إيو إبلنا مالك زا قبسي تباهي لا لابز حجي فرنسا مالك فرنسا حدا بمنتايا تمثل إيتس مالك أملاخ يلن كاب أوروبا ملتي قداميتي أنصار እግዚአብሔር استلعلت أملاخ يلن إلى نمسحاب قدوس كتقاصل جمره من ينتراينا فرنسا مالج ስለዚህ فرنسا መንግስት فرنسا كندي ካህናት ናይ ካቶሊክ ቀዚፊ በቃ ሰይፊ ነቲ ጳጳስ ካ ሒዚው ሲዒርዎ ማለት ሲዒሩ ድሕር مسعره أو حجبتي فاضي 4 نرخلنا أب زمن مودة تاجنا تنقص دبوك قط مولي الولو أبزي 4 تنتبجير اللالو قط يملو ده حرقين إتي ناي سمين نقص كابر جيرو معت حيلن سراغلاتنا استاين جيرو كا ميليشون تاي كم زقبرو كم دسعارو نتناي دبو منقست مالتي كم استقاصرو كمو زحايا لما كمو زبرت عمالتي مو تنقص سمين كا بسرقلاتاتن بفرسن بوزح مراكم زي ايكونومي مالتي زلا على ايكونومي اخعبيتو كم هو بلا نفاس يولو زي عالم لخاو مالتي زي بنفاس وبلا نفاس يول غريس اوزلو عالم لخاو مالتي اجي اسكن رايو مستاناي رايو خانس معرف 10 سلسته حجي ابزخا ملكعه تغيرها مالتي ابزخا ريخم عالم لخاو انت مجمرتا أمنتاي نير أب أوروبا استدرتاي نير أب إيرترا مسيا فاي نبرن أب أفريقيا أب أمريكا أب كل هاجراي نبرن أب أوروبا راح يتدريتو نيرو نشحن كل تبيتسان عمل زاكل أب أوروبا راح يتدريت نيرو دم كريستيانات
نابز أمريكا تسيدهم نيرم أبز أمريكا مزيو كسيفهم ويكا خقاص رماي كالن أب درت بوتا ينير حجي اتي فرنسا مسعرو جين تاقو سلموتو مسحاوية እንደገና ካቨር ገይሩኻ እዚ ሕጂ መንፈሳዊ ማለት እዩ ንዓለም ብምልእታ ከም ዝቋፀረ ድሕሪ መዓስ ድሕሪ ቁስሊ ሞቱ ምስሓወየ ማለት ድሕሪ ቁስሊ ሞቱ ምስሓወየ ኣብ 21 ክፍለ ዘመን ሕጂ ትሪእዎ ዘለኹም ዓለም ምልእታ ብዘላ ዓለም ደድሕርቲ ኣራዊት ሰዓበት ኢልወሎ እስኪ ራእይ ዮሐንስ 13 ነንብቦ ራእይ ዮሐንስ 13 فقد سلسته من بابا هذا كابتن مرأس نموت كم توجه معاسي نموت توجيه تباباس ترى إلا أب 10 شوعته 9 شو مانتن زي أبتمود أتا زمن الورلو شعة تجمرتا مود أتا زمن مالتي شو مستحزة إتي باباس فرنسا حد عمت مستأثرة أو بيته مالتي حجتها يكون له هذا كابتن مرأس مالتي نموت أرأس نموت كم توقع كونمو إتا أصل موتو حويت بلنا مالك حويت بزل مدر دما تقريما دد حرت أراويت صعبت مالك حجريهم إتو أصل موتو حاويم ريهم بزل علمك دد حرين تاي تقبر الله 9 حدا في الزمن بالتعمي بملئتا دد حري تسأل كريستوس يتخيد الله مالك حجي بزعبي يزقل سألنا دون والتي ما أبتن هاقرات ما كأتون كو حزن كحلفن يلو مالتي نابتا كبرت هاجر كأتيو إلنا له نابتا خبرت هاجر كأتيلنا له جي بزعبا إسرائيل بزعبا بيت المقدس بزعبا يرسالي ما يكوننا نحجي بزنان أبز حجي منفساوي مالتي كبرت هاجر كأتيو بزحات هاجر قدما كورت يوم نابتا كبرت هاجر كأتيلنا له نابتا ناي بروتستانت فلاميت زخونت ناي أمريكا ناو كم زعاتو مو نعاتهم كانتاي كم دقبرم كم دودقهم كم زقاصرو كبرت هاجر بلنا خلو حجي ناب يرساليم ناب إسرائيل يكوننا نعاتو مالتي نابتم ناي أمريكا ناي بروتستانت ناباتهم كم زعاتو بزحات هاجر دما كورك بزحات حزبها تاخوني مالت كورك يملو من يدودقهم دلو نسو جناخي إيدومن مؤابن اتم أوراتات تايكونيم كاب إيدو خمولت يوم زي آتوم جين كاب إيدو كم زمولتو أو جلسلنا له معظم إيدوم مؤاب إلوام زلو زم سلسة زي آتوم انتاوت يوم نزبل حتو كمي جريميم زي آتوم أمليتهم درجة بزل عالم أما فنتران لأتيا أمريكا إذا كريستيان أوف نيشن تبعيلات فلت ويكا ناي بروتستانت هاجر تبعيلات فلت أبقى انتايو كأتيو بزحات هاجر دما كورك يوم له جناخي إدومن مقابن أتوم أوراتات دقي عمونن كابيدو كمولت يوم إذن سلسة هاجرات داوتين كمي جرين إنزين دملت أدلو زين كا منفساوي ترجم اللون مجمرتا باغراوند ناتاتن نرئ مالت إيدوم من مالتي إيدوم دقي إيساو مالتي دقي إيساو يوم اتوم كلتخ انتاوت يوم مقابل عمونن كنتاوت يوم تراينا دقلوت كاب دوقو زولدو كابتن كلته دوقو زولدو تحاده مؤاب تحادخا عمون تبعيل مالتي ازياتهم حجي أزمات حزبي أملاخ أزمات حزب إسرائيل يمكن مالتي بفلا يزوم دحر مركو بابيلون يزي آتوم حزب إسرائيل دتأززو مخانوم أبتن بيت إسياس يقل سألنا مسكي أبزداقم كلت حموشتن دحر كينا إيدوم حو إسرائيل دبلالو إيدوم كلت فقدي شمانته نتوم أبسعر زنابورو أحواتنا دك إيساو يلو نتوم أبسعر زنابورو أحواتنا دك إيساو حالفنا دما كابتا من قدي قول كاب
إلالات كاب عزيون جبرن أجلسنا جسنا ملسنا خاب من قدي برخا ماب حالفنا بمعنات بجيز يوم أحواتنا دك إساوي لمعنات أحواتنا يبو معنات جي أزماد ناي حزب إسرائيل زنوبور يوم زهلكو عسرة فوق 4 خير زهلكو عسرة فوق 4 زهلكو عسرة فوق 4 نحنا كابتن عندما أبو زهلكوس 4 فقد 14 رياضة فقد 4 لكم فقد 14 مارة موسى دما كاب قادس ناب نغوس إدوم حوخا إسرائيل كم زيبل إتي زرخبنا قرى مكرا نسخة تفلت الله خير وانا حجريهم موسى دما كاب قادس ناب نغوس إدوم ناب نغوس إدوم حوخا إسرائيل كم زيبل إتي زرخبنا كل مكرا نسخة تفلت خير مالته سلازي إدوم حوخا بزبل قليس والله مالتي مو زم إدوم مآبن عمونن دحر مركو بابلون نإسرائيل تأزيزهم نإسرائيل كم تأززوا إنا كنردع نخيل بتنبيت إسياس أو يقول شيء إسرائيليان كاب جبسي كاب بابلون مستمولسو إدومن عمونن مآبن نمن كم تأززوا ن إسرائيل كم تعزز يقول سلام عليكم مو اسكي دحري 10 شمنتن دحري 10 شمنتن أحزاب زتلعلو ترفع فيها بيت كريستيان نتناي بابلون زي قبولو زنبرو من ينتدعينا التاريخ نصنع كلنا إذا ناي ميلراويان دسبكو زنبرو ناي تنقالاي ملأخ ملأختي أواج وساتهم نتي أباس حسب أي تقبل أمشحن شو من تميتين 4 أمشحن شو من تميتين 4 عبز خونا من نقح نير الشعو مالك حجي أبتشعو زنبر له من نقح انتاي نير مالتي نتي ناي أباساوي زخوانا حسب أي تقبل نعون مقلاس حجي يوم إيدومن مقابل عمونن كاب إيدو كمولت يوم يلوم دلو زياتو أحزاب زنبورو نجرجين نتي حساب نايتي باباس زي تقبلو سنبت كخبرو زجمرو 10 تزازات زخبرو بجهود خا كبابيلون وصون تفلين يلوم بسبكو زنبورو ناي ميلراوين زياتهم انتايلنا نصوعم ترفافيا بيت كريستيان سلازي زم إيدومن عمونن مؤابن إلوام دلو نتاناي مود أتاناي ترفافيا بيت كريستيان زتنساعتلو إيو زغلس قالوت جين كلاتهم قبسي أي كتملتني أيلوالو قالوت زوم إتيس زوم عملو خطاوتاتن جنن زغبرو كمناي فرنسا مالت حجناي فرنسا أملاخ يلن تبل زنبرت يا مالتي قبسي حجي بفرنسا دمسلا دلو أملاخ يلن تبل زنبرتها مو كلاتهم توم أملاخ يلن زبلو تعوتات مملختي كابتي إيدو كملتو أي كل يوم حجي نريد لنا تاكبرت حجر يوالون أي بروتستانت حجر لومي حجي تريوال لهم زحات بروتستانت ناب كاثوليك تاي قبرلو جين قبرلو يحبرلو مالتي سلازي أي كملتني الولا أي كملتني الولا قبسي أي كتملتني الولا من ترى حماب زي آدم نترلو إيدومن مقابل عمونن زيوم يملط له مالتي موزي أتومكا حونا إسرائيل زنبورو مالتي أحواتنا إسرائيل زنبورو جي لوط ود حوي نبرهم قبل زولو لوخا عمونن مقابل مالتي سلازي ركب الله مسنا إسرائيل سي ركب الله مسنا مستم حزب أملاح مالتي دحر مركو بابلون كا كم استعززو أو كنرئي نخيلنا اسكي أونجيل يوحنس 11:51 اندحرينا خا أحزاب بحق نتي نايستاي كم زقبلو نتي ملخت ناي እግዚአብሔር አምላክ كم زقبلو أو كنرئي نخيلنا
ወንጌል ዮሐንስ 11:51-52 ወንጌል ዮሐንስ 11 ነቶም ፋሕ ዝበሉ ደቂ ኣምላኽ ውን ናብ ሓደ ክእክቦም እዩ ነቶም ፋሕ ዝበሉ ደቂ ኣምላኽ ውን ናብ ሓደ ክእክቦም እምበር በጃ ህዝቢ ጥራሕ ክመውት ኣይኮነን ይብላ ኣሎ ማለት እዩ ነቶም ፋሕ ዝበሉ ደቂ ኣምላኽ ክእክቦም እዩ እዞም ፋሕ ዝበሉ ደቂ ኣምላኽ ኢልዎም ዘሎ ልካ ከምዞም ሞዓብን ዓሞንን ኢልዎም ዘሎ ምስ ህዝቢ እስራኤል ዝተሰማምዑ ዝተኣዘዙ ድሕሪ ክምርኮ ባቢሎን ልክዕ ድሕሪ 1798 ዓብ ዝኾነ ምንቕቓሕ ተላዒሉ ሽዑ ድተንስአት ቤተክርስትያን ናይ ሚሌራውያን ሳብ ሕጂ ኸ 7ይ መዓልቲ ኣድቬንቲስካ ካብ ባቢሎን ውፁን ተፈለይን እንዳበለት ኣብ ዓለም ሙሉእ ስብከታታ ትዝርግሕ ኣላ ኣብ 10:16 ኸ ወንጌል ዮሐንስ 10:16 ኸ ካብዚ መጓሰ እዚ ዘይኮና ካልኦት ኣባጊዕ ውን ኣለዋኒ ንዓተን ድማ ከም ፀኔ ቃለይ ውን ክሰምዓየን ሓደ መጎሰ ክኾናየን ጓሰን ውን ሓደ ይኾናሉ ማለት ስለዚ እስራኤላውያን ዘይኮኑ ናብታ ቤተክርስትያን ከም ዝፅበሩ ዝገልጽ ማለት እዩ እጅኻ ድሕሪ እዛ ነፅናዓ ዘለና ግን ዋላ ድሕሪ 34 ድሕሪታ ናይ ሞት ናይ እስጢፋኖስ ቤትኩም ክትዓንያ ኢልዎም እስራኤላውያን ገጽና ናብ ኣሕዛብ መልስ ኣለና ኢሉ ሐዋርያ ጳውሎስ ብዙሓት ናብቲ እምነት መፅዮም እዮም እዚ ሕጂ ነፅንዖ ዘለና ግን ምስታ ታሪክ ንኸዳ ደለና ማለት እንታይ መሲልኩም ድሕሪ ኣብቲ መወዳእታ ዘመን ይልወረሉ ኣብቲ መወዳእታ ዘመን ኩለና ከሎ ድሕሪ 1798 እሞ እስራኤላውያን ዘይኮኑ ኣይሁድ ዘይኮኑ ዝተላዓሉ ናይ ሚሌራውያን አንጻር ናይ ካቶሊክ ናይ እምነታት ጎስጓስ ትገብር ዝነበረት ንቕሕ ዝግበር ዝነበረ ንሳቶም ምዃኖም ዝገልጸልና ዝኻ እታ ናይ መወዳእታ ትርፋፍያ ቤተክርስትያን ዝተረፉ ዘርአ ክዋጋእ ኸደ ዝበለና ኣብ ራእይ ዮሐንስ 12 ክንከይድ ከለና ፍቕዲ 17 ንዓይ ዝገልጻ እዚኣ ትርፋፍያ ቤተክርስትያን ተባሂላ እትግለጽ እዞም ኤዶምን ሞዓብን ዓሞንን ነቲ ናይ ካቶሊክ ኣይተቐበልዎን ነፂጎሞ ማለት እዩ እስኪ ውኻ እንታይ ብለና እቲ ገበልካ ነታ ሰበይቲ ተቆጣዓሞ ምስቶም ንትእዛዝ ኣምላኽን ዝሕሉ ምስክር ኢየሱስ ሒዞም ዘሎ ዝተረፋ ዘርአ ክዋጋእ ከደ ሕጂ ን1260 ዝኣክል ነታ ሰበይቲ ከም ዘሳጎጋ ኢና ንርኢ ኣብ ራእይ ዮሐንስ 12 ናብቲ ኣምላኽ ዝመደበላ በረኻ ከዓ ከም ዝኸደት ናብ ኣሜሪካ ማለት እዩ መዕቆቢ ከም ዝረኸበትን ድሓር ኣብኡ ተቋቒማ ከዓ ኣካል ናይታ ናይ እስራኤል ቤተክርስትያን ኣካል ናይታ ምድረ በዳ ዝነበረት ቤተክርስትያን እዛ ሕጂ ትርፋፍያ ደላ ትርፋፍያ ኢልዋ ደሎ ተረፍናታ ማለት እዩ ልክዕ ከምያ ትኽተል ደላ ማለት እዩ ካብኡ ዝፈልዮ ነገር ስብከታት የብላን ስለዚ እንደገና ከዓ ሰይጣንካ ሕጂኻ ሓይሉ ኣጣናኺሩኻ ምስቶም ዝተረፉ ዘርአ ክዋጋእ ኸደ ምስቶም 10 ትእዛዛት ዝሕሉ ዝነበሩ ማለት እዩ ክሳብ እዚኣ በፂሕና ኣለና እታ ሳልሳይ ክፋልካ ካብ 40 ክሳዕታ መወዳእታ ዘላ ጥቕሲ ከነፅና ዓይና ስለዚ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ግዜ እዚ ስለቲ ዕድል ዝሃበና ንኣምላኽ ኣዝየና ነመስግኖ እሞ ብሓቂ ንኣምላኽ ነመስግኖ ይግባአና ከም ዝኣመሰለ ምግላፅን ሓቅን ስለ ዝሃበና ክብሪ ንስሙ ይኹን ጸሎት ጌርና ክንዓጽ ኢና ወጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ዝኾንካ እግዚአብሔር ኣቦ ነመስግነካ ንባርኸካ ጎይታይ ኣብ ዝመወዳእታ ዘመን እዚ ምስጢራትካ ትገልጸልና ተብርሃልና ስለ ዘለኻ ጎይታ ነመስግነካ ኣለና ነዚ ሰምዑ ኩሎም ኣዋተይ እግዚአብሔር ባርኮም ካብ ባቢሎን ክወፁ ንህዝብና ከዓ ካብቲ መፈንጠርያ ናይ ሰይጣን ብዘላ ዓለም ደድሕርቲ ኣራዊት ትስዕብ ዘላ መን ምዃኑ ፀረ ክርስቶስ ክፈልጡን ክርድኡን ሞ ናብቲ ቁኑዕ ዝኾነ ኣስተምህሮ መጽሓፍ ቅዱስ ክመፁ ጎይታ እጽልንምና ኣለኹ ምግላጽ ካብ ዝሓዮ ወንጌልካ ከም ፀሓይ ክተብርኸን ልምነካ ስለ ዝነበረና ሰዓት ክብሪ ኩሉ ዕብየት ኩሉ ንዓኻ ይኹን ብስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኣሜን